Salut les amis, j'espère que vous allez bien. معكم إيمان تنيتي، مرحبا بكم في درس جديد من دروس تعلم اللغة الفرنسية. اليوم إن شاء الله تعلم اللغة الفرنسية أبارتيغ من لي زيستوار. غادي نقراو اون بتيت إستوار وغادي نديرو تراديكسيون ديال لي تيرم ديفيسيل هكا إن شاء الله باش تونغيشيو الفوكابيلير ديالكم وباش تنميو الرصيد المعرفي والرصيد اللغوي وتكونوا كابابل او نيفو ديال لا كومونيكاسيون او نيفو ديال لا كومبريهنسيون اي اوسي كيف قلنا او نيفو ديال لا ريداكسيون تكتبوا بها حيت كلمه على كلمه كلمه على كلمه تتولي تدير دي فراز تتولي دير دي باراغراف اي اونسويت تتولي تقدر دير دي تكست. الوغ سي ميو انكم تعلموا شويه بشويه وهاد لي زيستوار زوينين تتكون قصه تتكون زوينه وفي نفس الوقت نتعلموا دي زيكسبريسيون اللي هما جداد دي تيرم اللي هما جداد وتنطوروا الرصيد المعرفي ديالنا. الوغ شحال ما درتها سي بور سا قلت ندير لكم بتيت هيستوار ونقراوها اونصومبل. L'histoire ديال اليوم عنوانها l'éléphant, la tortue et le boa. L'éléphant, la tortue et le boa. L'éléphant هو الفيل، عقلوا éléphant هو الفيل. La tortue هي السلحفاة. Le boa هو الأفعى. فوالا هذه بوا تتسمى بوا. هذا تيتسمى لا تورتو. اي ليليفون بحال هذا هو ليليفون هو هذا الفيل بطبيعة الحال كنا تنعرفوه. غادي نبداو على بركة الله ليستواغ ديالنا اللي تدور على هاد لي بيرسوناج هادو اللي هما ولا تدور على هاد الحيوانات هادو l'éléphant, la tortue et le boa. L'éléphant et la tortue étaient de grands amis. L'éléphant et la tortue étaient de grands amis. الفيل والسلحفاة أصدقاء ولا تجمعهم صداقة كبيرة. أصدقاء étaient de grands amis. أصدقاء بحال تنقولوا أصدقاء بيناتهم صداقة قوية زعما فهمتوا. un grand jour désolé un jour واحد النهار un jour le boa trouva la tortue. le boa الأفعى trouva وجدت la tortue وجدت السلحفاة. elle dormit السلحفاة bien sûr مالها dormi هاد elle على السلحفاة dormi نائمة. il s'approcha شكون هذا اللي سابروشا لو بوا هادشي علاش il s'approcha زعما قربات sans bruit هو بدون bruit هو الازعاج ولا الصداع sans bruit بدون بلا صداع زعما et elle l'avala هاد هي هو وهاد il تتعود على لو بوا بيان سور لاvala شنو هي ابتلعتها نعاودو نقراو هاد الباراغراف هادي. L'éléphant et la tortue étaient de grands amis. Un jour le boa trouva la tortue. Elle dormit et s'approcha sans bruit et elle l'avala. Comme l'histoire. Vint à passer l'éléphant qui lui dit. أتى بحال هي جا وداز l'éléphant. Passer هو داز. l'éléphant قلنا هو شنو هو الفيل. qui lui dit الذي قال tu es te pâle ça ne va pas tu es te pâle ça ne va pas بحال tu es te pâle هي بنتي لي ماشي هو هذاك بنتي لي تترتجف بنتي لي ماشي هو هذاك ça ne va pas ياك لاباس. هذا غادي يجاوبو شكون هو بيان سور لو بوا غادي يجاوب j'ai avalé une tortue صرت ولا ابتلعتو سلحفاة. دي لو بوا شكون قالها بيان سور لو بوا قالها بحال قال له صرت سلحفاة ولا ابتلعت السلحفاة قالها الافعى قالتها زعما. et elle me reste sur l'estomac وبقات غيست هي بقات sur l'estomac هي المعدة وبقات في المعدة. غادي نكملوا ليستوار نقراو بعد هذه كلها. vint à passer l'éléphant qui lui dit tu es te pâle ça ne va pas j'ai avalé une tortue dit le boa et elle me reste sur l'estomac. هنا l'éléphant tâta le boa avec sa trompe. l'éléphant tâta هي بحال دار له هكا tâta le boa زعما ما نعرف شنو هي باللغه العربيه هاد زعما دار له هكا على لو بوا avec sa trompe هو المخراط ديالو هذاك اللي تيكون بحال اللي تيكون عنده في الجناب ما نعرف شنو هو باللغه العربيه المهم عارف نتوما تكونوا عارفين. et reconnu son ami وعرف بان هذاك اللي صرت هاد لو بوا هو son ami هو هذاك لا طورتو اللي تيعرفها. فهمتوا ولا فهمتوش هادشي علاش امي افيك او حيت لا طورتو مؤنث. il dit au boa وقال الافعى
Tu es perdu, tu es perdu. Il mourra dans ton estomac. قال له أنت بحال أنت مخطئ. Il mourra dans ton estomac. غادي تموت في المعدة ديالك. غادي تموت في المعدة ديالك. شنو هي زعما هذيك السلحفاة؟ Et tu mourras aussi. وسوف تموت أنت أيضا. زعما هذيك بما أنك سردتي هكاك غادي تموت لك في المعدة ديالك وأنت غادي تموت. Empoisonné recrache la vide. Empoisonné recrache la vide. خصنا نحاولوا نجبدوها بالزربة. فهمتي؟ غادي يقول je ne veux pas لا أقدر دابا لو بوا قال له je ne veux pas لا أقدر ولا لا أستطيع je ne peux pas لا أقدر je vais t'aider سوف أساعدك déroule-toi allonge-toi ne bouge pas déroule-toi dors allonge-toi ترخى ne bouge pas ما تتحركش دابا هذا الفيل قال لو بوا قال لهذيك الأفعى عطاها التعليمات باش يديروا باش يعاونوا باش يجبدوا هذيك لا طورتو اللي عنده في ليستوما ديالو اللي عنده في المعده ديالو. لو سيربون سو ديرولا لو سيربون دار سالونجا وتفرش هكا تمدد. alors pesant de tout son poids sur le bout de la queue. alors إذا poussant زعما ضغط de tout son poids بكل ثقلك son poids sur le bout de la queue. بدا تضغط بكل ثقلك على لو بو دو لاك في المؤخره ديالي بدات تورك برجليك وانت غادي وانت طالع بحال هكا. دابا يورك هذاك الفيل غادي يورك على هذيك الافعى بحال هي الافعى هكا غادي يبقى مورك باش دابا كاين هذيك السلحفاه مثلا هنا يبقى مورك باش يدفع باش تخرج هذيك السلحفاه. تنتمنى ان الفكره تكون وصلتكم. ليليفون بوسا سي بوا. ليليفون الفيل بوسا زعما بوسا وضع الثقل ديالو. سي بوا هو الثقل ديالو. لان دوفون لوتر الثقل ديالو رجل ورا رجل. tout le long du bois على طول هذيك الافعى. chassant pas à pas la tortue وبدا تيخرج هذيك لا تورتي شويه بشويه. دابا غادي وتيدفع اذا غادا وتتخرج. فهمتوا؟ chassant pas à pas la tortue. quand le poids de l'éléphant pesa sur sa nuque فاش كل كاع هذاك الثقل ديال هذاك ليليفون تحط فوق من نيك هنايا هو تعني هنا العنق. لا غول دي بوا لا غول هو الفم هو لا بوش. لا غول هو لا بوش دي بوا سوفري اي كراشا لا تورتو. هذاك الفم ديال البوا تفتح وكروشي شنو هي وخرج. كراشا هي زعما هنا خرج هذيك لا تورتو خرجها. lentement la tortue sortit sa tête. بشويه هذيك لا طورتي ملي تلاحت خرجت من الفم ديال لو بوا خرجت لا طيط ديالها. فهمتوا ولا فهمتوش؟ بدات تخرج هذيك لا طيط هذيك الراس ديالها هذيك السلحفاه. ساكو والمؤخره ديالها. سي بات والارجل ديالها. اي بارتي دو كوتي دو لا ريفيير وبعد الجناب. alors l'éléphant demanda au bois tu vas mieux alors إذا شنو سميتو ليليفون هو الفيل دوموندا او بوا طلب من الافعى. tu vas mieux هل انت زعما وليتي شويه لاباس؟ لو بوا نو ريبوندي با. لو بوا الافعى لم تجيب. دو لا تيت ا لا كو من راسها الى مؤخرتها لم تتحرك ولم تقل وما ردتش عليه. il était aplaté ولات مفرشه. اكرازي مضغطه. مور ميته بقوه هذاك الثقل ديال هذاك الفيل فاش بدا تيورك عليها ماتت ترخات ولات ميته. l'éléphant secoua ses grands oreilles. l'éléphant الفيل secoua زعما حرك ses grands oreilles. oreilles هي الودنين ديالو. c'était sa façon de rire. هذه هي la façon de rire pour ديال من pour l'éléphant. l'éléphant تيحرك ودنيه زعما تيعبر على الفرح والضحك. même pas dire merci dès l'éléphant. même pas dire merci dès l'éléphant. واخا ما تقولش واخا زعما ما قالش ميرسي هادشي اللي قال ليليفون. واش فهمتوا ولا فهمتوش؟ نتمنى ان ليستوار تكون بانت لكم لي تيرم يكونوا جاوكم ساهلين وفهمتوهم. نعاودوا نقراوها une autre fois. l'éléphant et la tortue et le boa. l'éléphant et la tortue étaient de grands amis. un jour le boa trouva la tortue. elle dormit. il s'approcha sans bruit et il l'avala. vint à passer l'éléphant qui lui dit tu es toute pâle. ça ne va pas? j'ai avalé une tortue dit le boa. et elle me reste sur l'estomac. l'éléphant tâta le bois avec sa trempe et reconnut son ami. Il dit au bois tu es perdu. Elle mourra dans ton estomac et tu mourras aussi. empoisonné recrache la vide.
Je ne peux pas, je vais t'aider. Déroule-toi, allonge-toi, ne bouge pas. Le serpent se déroula, s'allongea alors, pesant de tout son poids sur le bout de la queue. L'éléphant poussa ses pieds l'un devant l'autre, tout au long du bois, chassant pas à pas la tortue. Quand tout le poids de l'éléphant pesa sur sa nuque, la goule de bois s'ouvrit et cracha la tortue. Lentement, la tortue sortit sa tête, sa queue, ses pattes et partit du côté de la rivière. Alors l'éléphant demanda au bois, « Tu vas mieux ?» Le bois ne répondit pas. De la tête à la queue, il était aplaté, écrasé, mort. L'éléphant secoua ses grandes oreilles, c'était sa façon de rire. Même pas dire merci dès l'éléphant. فوالا جيسبيغ الدراري تكونوا فهمتوا لي تيرم جيسبيغ تكونوا شفتوا هاد لي مو كيفاش تيتنطقوا اغلبيه ديال الكلمات كيفاش تيتنطقوا تنتمنى ان ليستوار تكون عجباتكم ليستوار ديال فيها شويه ديال الحيله ان داك ليليفون عرف بان لامي ديالو اللي هي لا طورتو هي اللي في القلب هي اللي سرقها ولا ابتلعها هذاك الثعبان هادشي علاش اقترح على ديك الافعى زعما انه يعاونها وقال له هاد الناس وتمدد وانا نضغط ونبداو نخرجوا في الاخر عرف بانه غادي يقتل هذيك الثعبان وغتبقى عايشه هذيك لا طورتي اللي هي صاحبه ولا الصديقه ديالو فهمتوا تتمنى ان الفكره تكون بانت لكم تتمنى ان ليستوار تكون عجباتكم كان معكم من زنيتي على امل اللقاء بكم حلقه جايه تنقول لكم السلام عليكم